نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ ایس I F C ءِ ایپکس کمیٹی ءِ دیوان۔ ایس I F C apex committee ءِ دیوان ءَ آرمی چیف جنرل سید عاصم منیر، صوبائی وزیر، بنجاہی وفاقی وزیر، عسکری سروک ءُ اے دگہ واکداراں بہر زرتہ۔ بنشون ءِ ردا دیوان ءَ سرمایہ کاری ءِ بابت ءَ گامگیجانی سرا دلگوش دئیگ بوتہ۔ کاران ءُ آئی کش گورا دزی ءُ ڈنگی ءِ گیش بوتگیں ویلاں مہلوک ترس ءُ بیم ءِ آماچ کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت پولیس بے سد تماشائی جوڑ بوتگ۔ مہلوک ءِ موٹر سائیکل ءُ اے دگہ قیمتی سامان محفوظ نہ اَنت۔ کاران ءِ سماجی حلقہاں کمشنر رخشان ءَ گوں دزبندی کتگ کہ ترندیں گامگیج چست کنگ بہ بیت۔ جیکب آباد ءَ ملیریا شنگ بوگ ءِ سبب ءَ دگہ دو مردم بیران بوتگ۔ جیکب آباد ءَ ملیریا ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ ہشت ءَ سر بوتگ۔ گوستگیں نو روچانی نیام ءَ ہشت مردم بیران بوتگ۔ شہر ءَ اسپرے نہ بوگ ءِ سبب ءَ ملیریا ءِ مزنیں کساسے ءَ شنگ اِنت۔ تیوگیں ملک ءِ وڑا شہداد کوٹ ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ تیل ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی ءَ پد گران نیادی آزمان ءَ سر اِنت۔ شہر ءِ تہا ہمک چیزانی نیاد آزمان ءَ سر اَنت۔ مہلوک ءِ گران نیادی ءِ سبب ءَ تنگ اتکگ۔ سندھ ءِ ایمنی ءِ نگیگیں جاورانی ہلاف ءَ لاڑکانہ ءَ جے یو آئی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ سندھ ءِ دمگ کشمور ءُ کندکوٹ ءَ نگیگیں جاورانی ہلاف ءَ جناح چوک ءَ داں پریس کلب ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، استیں سرکار ایمنی ءِ جاورانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ جعفر آباد ءَ ملیریا ءِ نادراہانی کچ مزنیں کساسے ءَ گیش بوان اِنت۔ سرکاری ءُ پرائیویٹ اسپتال نادراہاں پر اَنت۔ ضلعی جان سلامتی محکمہ ءُ ملیریا کنٹرول پروگرام ملیریا ءِ گرودار کنگ ءَ بے سوب اَنت۔ سرکاری حساب ءُ داد ءِ ردا ڈی ایچ کیو جعفر آباد ءَ 1600 ءَ چہ گیش کیس رپورٹ بوتگ۔ استیں دور ءَ ٹیکنیکل ءُ ہنرمندیں مردمانی باز ارزشت اِنت۔ ہما مردم کہ ٹیکنیکل چیزاں زاناں، آہانی واستہ روزگار ءِ جیڑہ ہم نہ بیت۔ مہلوک گوشگ اِنت کہ مستونگ ءَ ٹیکنیکل ادارہ ءِ سبب ءَ بازیں ورنا ہیل گرگ ءَ اَنت۔ ڈیرہ مراد جمالی ءِ مہلوک پہ ورگی ترمپے آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ محکمہ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ سداں سال کوہنیں پائپ لائن پرشت پروش اَنت، انگت ءَ بدل کنگ نہ بوتگ اَنت۔ اے پائپ لائن ءِ آپ ءَ گٹرے لیگاریں آپ ءَ ہوار بوگ ءَ اَنت، چہ ایشی ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک نادراہیانی آماچ اَنت۔ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر واشک ءِ یکیں بوائز ہائر سیکنڈری اسکول بنکی آسراتیاں چہ زبہر اِنت۔ دمگی مردمانی گوشگ اِنت، محکمہ ایجوکیشن ءُ محکمہ بی اینڈ are ءِ کرپشن ءِ سبب ءَ وانگجاہانی کار سست روی ءِ آماچ اِنت۔ سبی ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ دومی نیمگ ءَ منافع کورانی راج اِنت۔ گران نیادی ءِ گرودار کنگ ءَ سرکاری نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔